آزمانک، بے اوستیں بال۔ آزمانکار، نزر دوست۔ بچہ شپک، ادا بیا، تو کجا بوتگ ئے؟ آئی ءِ پت ءَ وتی دیم تہار کت ءُ چم در گڑینتاں۔ من ڈگارانی سرا بوتگاں۔ آئی ءَ وار وار ءَ پسہ دات۔ بس ہا ڈالیں گری، ڈگار مرچی مہلونک ءِ رمگ ءُ دلوتاں چرتگ ءُ ہلاس کتگ۔ تو باریں کجا گوں بچکاں کچکانی پاد ءِ پروشگ ءَ بیتگ ئے؟ ہٹک ءِ چم جہل، لج نہ کن، دروگ بندئے۔ بلاہیں ٹر، چدو مستر تو و نہ بئے، نوکی تو تلوارے جن ئے۔ آئی ءِ پت نرنڈگ ءَ ات۔ آ وتی چمان ءَ بزگ بزگ ءَ چست کت، داں پلینڈیں ماتو پت ءِ کش ءَ نشتگ ءُ سک سک کنگ ءَ ات۔ پت بلے انگت ہبر دیگ ءَ ات۔ منڈی ٹیلگ، لج نہ کن، انگت من ءَ منڈی منڈی ءَ چارگ ءَ انت۔ ٹگل چہ منی دیم ءَ۔ آئی بے توار ءَ پشت مان دات ءُ دومی گس ءِ نیمگ ءَ شت۔ ماتو گوشگ ءَ ات، من زانتہ شپک پہ تو بچے نہ انت۔ بچار بجار جان ءَ ماشاءاللہ، تو نامدا چون نشتگ ءُ وانگ ءَ انت۔ وتی چک ءِ نیمگ ءَ اشارہ ئے کت ءُ سر ئے چنڈینت۔ شپک عمر ءَ چہ بجار جان ءَ سالے ءَ گیش مستر و نہ انت، بلے کمبہت نابودے، ہبر گوش نہ، آئی لوگی ءَ چہ آئی دپ ءَ ہبر پچ گپت۔ اناں، ہئی ہئی، شپک چہ بجار جان ءَ 2 سال ءَ گیش مستر بیت۔ شپک ءِ مات ہما مزنیں بش ءِ سال ءَ مرت ءُ منی ءُ تئی آروس پدا اے دیمی بہارگاہ ءَ بوت۔ اے وہد ءَ من ءُ تو آروس کت، شپک ءَ سالے ءُ 2 ماہ ءَ گیش ات۔ اے وہداں بجار جان کجا ات؟ آئی لوگی ءَ وتی بروان سرینتاں، یکیں گینہ ہمے گپ گوشتاں۔ آئی بجار جان ءِ نیمگ ءَ چارت ءُ سر سرینت۔ شپک ءِ نی کار ہمیش ات کہ سہب ءَ مہلہ چہ واب ءَ بست کن، گوں لنگڑ ءِ لاپ ءَ برو ڈگارانی سر ءَ، ہلت ءِ بیگاہ میتگ ءَ واتر کن۔ شپک کشاریں ڈگار ءِ کابیلی ءِ چش ءِ بزیں ساہگ ءَ نشتگ ات۔ ہمے چش ءِ برزی ٹامب ءَ یک شانتل ءَ کدو کتگ ات ءُ دو کسانیں شانتلی چونکی ئیں مان ات۔ شانتل ءَ ہلائیں روچ ءَ ڈگار ءِ تہا بالو گپت ءُ آورت وتی چکانی دپ ءَ دات۔ پدا سرجمیں شپ ءَ کدو ءَ را وتی بانزلے پر داتگ اتاں ءُ وپتگ ات۔ شپک ءَ مات ءِ ہچ مہر نہ دیستگ ات۔ آئی ءَ باور ہم بوگ ءَ نہ ات کہ مات اینچو مہروان بیت۔ کمکے ساری ترا میتگ ءِ لہتیں جنک لئیکو جنان ءُ ٹک دیان اتاں، دیم پہ لد ءِ گزدان ءِ نیمگ ءَ دار ءِ چنگ ءَ شتاں۔ لد چہ شپک ءِ پت ءِ ڈگاراں کمے نزیک ات۔ جنکانی ٹکاں سرجمیں لد جسکگ ءَ ات۔ شپک جنکانی زند ءِ بابت ءَ جیڑگ ءَ ات۔ ایشانی زند چون وش انت۔ درست ہمراہاں، دزگوہاراں، دار چنان، لئیکو جنان، مسکرا کنان، ٹہک دیان، کندان۔ شپک ءِ جیڑگ آسر نہ ات کہ ہمے دمان ءَ یک جنکی گالوارے ءَ آ گڑینت۔ شپک، تئی کرا آپ است؟ من ءَ تن ءَ گپتگ۔ شپک چم چست کتاں، داں اے گلناز انت۔ آئی وتی چاگل کمیں شلکینت ءُ پدا گلناز ءِ نیمگ ءَ شہار دات۔ ہئو، کمک آپ ءَ مان۔ گلناز ءَ اشتکائی چاگل دپ ءَ ات۔ کپرچ کپرچ ہمے آپان ورگ ءَ ات۔ شپک ءِ چم آئی بارگیں بالاد ءَ سک اتاں۔ آئی ہالیگیں چاگل کمکے شلکینت ءُ پدا شپک ءِ نیمگ ءَ شہار دات۔ شپک چاگل زرت، وانگ وانگ ءَ آئی ءِ سرا داں پاد ءَ چارگ ءَ ات۔ آئی لنٹانی سرا چاگل ءِ پشکپتگیں ٹپ ایر اتاں۔ آئی کہ شپک ءَ چو ہجکئی ءَ چارگ ءَ دیست، جیڑت ئے۔ ہئو ہڑے ورنائی۔ آئی کمیں بچکندت ءُ گوشت، ہاں شپک، تئی ہیال کجا شت؟ شپک پچ گڑیت۔ شپک ءِ چم آئی ءَ سک اتاں، آ چو کبگ ءَ لڈان ات، دیم پہ جنکانی ٹہکانی نیمگ ءَ لد ءَ شت۔ شپک ہم وتی اندر ءَ مارگ ءَ ات کہ ہئو، نی من مرد کپتگاں۔ آئی دل ہم کم کم ءَ چرگ ءَ ات۔ شپک ءَ گلناز ءِ بالاد ءَ بس یک پولنگے دیست کہ نام ئے جنوزامی ات۔ دمانکے ءَ پد جنکاں دار چتگ ات ءُ شپک ءِ پت ءِ ڈگار ءِ بند ءِ سرا سر پہ دمب کتار ءَ دیم پہ میتگ ءَ رہادگ اتاں۔ بلے گلناز ءِ جنوزامیں بالاد ءُ تاسکیں ہیال درست شپک ءِ ہما چارگ ءَ گوں ہیر بکتگ اتاں۔ گلناز زانگ ءَ ات کہ ہمے 14 داں 16 عمر ءِ میان ءَ مردم ہچ میم نہ کن۔ چو زیما ہرچی کہ گندیت ڈنگ جنان کن۔ گلناز وتی گوستگیں آروس ءِ جیڑگ ءَ کپت کہ آئی ءِ پت ءَ پہ زور گوں یکے ءَ آروس داتگ ات۔ 2 سال نہ ٹہگ ءَ پد گلناز چہ جود ءَ آجو ات۔ گلناز ہم وتا کمے سبک سبک مارگ ءَ ات۔ نی ہر روچ رمبے جنک لد ءَ دار ءَ شت۔ گلناز ہرچ رمب ءَ گون ات۔ جنک لد ءَ دار ءِ چنگ ءَ بوتاں، گڑا گلناز آپ ءِ نیمون کت۔ شپک ءِ کرا نشتگ ات، جست ءُ پرس ءَ ات۔ شپک ہم اے دنیا ءَ نہ ات۔ اے وہداں شپک نوک گوچک ات۔ بروتی نوکی ترکتگ اتاں، عمر ءِ کساس 14 15 سال ءِ میان ءَ ات۔ بلے گلناز ءِ عمر 25 سال ءَ چہ گیش ات۔ برے برے جنکاں دار چتگ ءُ گلناز ءَ توار جتگ، گلناز بیا رواں لوگ ءَ۔ گیشتر وہد ءَ گلناز ہشکیں دست ءَ چلنڈان ءَ لوگ ءَ اتکگ۔ اناگہ ءَ پرندوشی شپ ءِ نیم ءَ ہالے شنگ ات کہ شپک گار انت۔ شپک سہبی ءَ تاں لوگ ءَ نیاتکگ۔ سرجمیں شپ ءَ میتگ ءِ درستیں مردمان ءَ کندیل ءُ ٹارچ گون بیتگ، گوں شپک ءِ پت ءُ ماتو ءِ ہمراہی ءَ ڈگارانی سرا داں سہب گشت ءُ گوانک جت، او شپک، تو کجا ئے؟ او شپی جان، تو کجا ئے؟ نئے شپک ءِ پد نئے رند، ہچ ہال نیستگ ات کہ کجا شتگ۔ مرچی چار شپ ءُ چار روچ ات کہ شپک بیگواہ ات۔ میتگ ءَ لہتیں جنیں آدم یکے دومی ءِ گوش ءَ ہلوت کنگ ءُ سک سکا ات کہ گلناز ءِ بانار ءَ ہم چار روچ بیت کہ کبلے دپا انت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔